او دبا کے گھٹ، او ایں لت کوں گھٹ، ایکوں گھٹ۔ کݙے ڳن بھرا، تیݙے دوائی مکی پئی ہے، گھن آویں ہا۔ ہک ایں ڳئے پیا، ٻیا ایں ڳئے پیا۔ اے عورتیا اوئے، اے کتھاں ویندا پئیں؟ جی ابا۔ میݙی دوائی گھنݨی آ، اے چٹے ݙینہہ دا اندھا۔ ہاں، گھن آنے، گھن آنے آئے۔ ٹائم کائنی۔ جݙو ولیجے، توں اتھائیں چارپائی ابے دی سٹ ٻہنے۔ ابا آپ کمال کریندے وے۔ بیمار تھی تاں پئے وے، ابا ذلیل کیتی پئے وے۔ او نبیل پتر، اے عورتیا۔ جی ابا۔ اوئے وݙے بھرا کوں آکھ یار، میݙی کوئی دوائی گھن آسی۔ اے ابا یار، میں بھیݙاں چھوڑݨ ویندا پیا ہاں، بھیݙاں چاوݨ ویندا پیا ہاں، آکھ ݙینا بھرا کوں۔ ہیلو، اے کتھاں ہے ملکی؟ کیا حال ہن؟ خیر ہے، ٹھیک ہے؟ اے اللہ دے بندے آؤ، اڄ میں ساری ݙینہوار نکما کھڑا رہ ڳیا اتھاں۔ ہاں، آؤ ڄلدے ہیں کݙیں ٹرݨ پھرݨ، شام والی روٹی کھانے ہیں ہوٹل شوٹل تے، مزے کرینے ہیں۔ کتھاں ہی وے، آ ونڄو اتھے۔ ہاں، پیسے شیسے ہن تاں میݙے کولوں، ٹینشن مینشن نہیں گھنݨی، میں آپ خرچہ کریساں سارا۔ میݙے کولوں ٹائم ادھرے ہے، پیسے ادھرے ہن، آ ونڄو، ٹینشن نہیں گھنݨی۔ لالا خیر ہے، تیاری کیتی کھڑے، کہ دعوت شعوت دا پروگرام ہے یا؟ ہاں یار، میݙے کولوں ٹائم ہئی پیا، ایزی کھڑا میں۔ بس چھوہریں نوں فون کیتے، میں ہوٹل بک کرائی کھڑے ہیں، کھانے دا پروگرام ہے، ڄلدے ہیں کیا؟ ابو دوائی دا آہدا پئے، دوائی نہیں گھنݨی۔ اوئے یار، ابو بادشاہ بندہ ہے، ذرا کوئی تھیندے دوائی، دوائی، دوائی شروع کر ݙیندے۔ کیا کروں؟ بس اساں ٹرݨا پھرݨا تاں ہوندے دوستیں دے کٹھے۔ کھا پی آسوں، ذرا فریش تھی آسوں۔ ابو کوں بیماری ہے، ایکوں کوئی وݙے ہسپتال گھن ڄلو، کہیں دوا گھن۔ توں ڄلدیں نہ ڄلدا، میکوں اے ݙس۔ یار ابا بیمار پئے، ہݨ کیویں ڄلوں؟ واہ یار، ابا بیمار پئے، توں ونڄ ابے کنوں ٻہہ مٹھ مروڑے کر، اوکوں گھٹ اوندی خدمت کر، ونڄ۔ ساکوں ونڄݨ ݙے، میں جݙے ویندا پیاں، ٹرݨ پھرݨ ݙے، کھاوݨ پیوݨ ݙے، یار اے بیماریاں تاں ہر سر لڳیاں کھڑیاں۔ حکیم کولوں گھن آیا شیشی، ہݨ ابے کوں پلینا، اللہ صحت ݙیسی۔ دوائی گھن آیا، اے پیو، اللہ صحت ݙیسی۔ ہݨ وݙا بھرا ڳالھ نہیں گھندا، پیسے والا بندہ ہے۔ ابا اٹھی دوائی پی۔ اے ٻہہ اتھاں۔ میں اوں وݙے تیݙے بھرا کوں پڑھائے لکھائے، اوکوں ماسٹر بݨائے۔ او ہݨ کہیں دی پرواہ، میݙی پرواہ اوں نی رکھی۔ تیکوں میں درسے بھیڄے، توں قرآن پاک دا حافظ بݨیں، توں میݙی قدر ہی کریندیں، اللہ تعالیٰ تیکوں ٻہوں ݙیسی۔ فکر نہ کر، اللہ لالے کوں ہدایت ݙیسی۔ ابا، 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 میکوں معاف کر ݙے۔ ابا، میکوں معاف کر ݙے، میݙی نوکری خراب تھی ڳئی ہے، میݙی نوکری توں چھٹی تھی ڳئی ہے۔ ابا، میں تیݙی نافرمانی کیتی ہے، میݙی چھٹی تھی ڳئی ہے۔ ابا، کیویں تھئے؟ ابا، تیکوں پتہ ہے، میں ڳیا ودا میں ہوٹل تے۔ اچھا۔ اساں روٹی کھاوݨ ڳئے ودے ہاسے۔ تے منیجر آ ڳئے، افسر آ ڳئے۔ میں غیر حاضر ہاں، انہیں میکوں چھٹی ݙے ݙتی ہے۔ میں بڑا پریشان ہاں، میݙی نوکری چلی ڳئی ہے۔ ابا، میں تیݙا نافرمان ہاں، میں تیݙا آکھیا نہ منیندا ہاں، تیݙی دوائی گھنݨ نہ ویندا ہاں۔ میں اوں ویلے گھمنڈ وچ ودا ہامی، مغروری وچ ودا ہامی، عیاشی کریندا ہامی، ہوٹلیں تے روٹیاں کھاندا ہامی۔ ایہے چیزاں میݙا نقصان کر ڳئن۔ تیݙی بد دعا لڳی ہے، توں میکوں معاف کر ݙے۔ تاں دلوں بد دعا نہیں کڈھدا ہوندا۔ تے جیڑھا تاں انشاءاللہ تیݙی نوکری بحال تھی ویسی۔ میݙی دعا ہے۔ ابا دعا کر بس، میں پریشان ہاں۔ اے تاں صاحب ہوݨی the number ہے۔ اچھا سݨدے ہیں۔ السلام علیکم سر جی۔ جی ٹھیک، الحمدللہ، خیریت سے ہیں۔ جی سر جی، میں گھر میں ہوں۔ اچھا، چلو میں ابھی دفتر پہنچتا ہوں انشاءاللہ، ابھی پہنچ جاتا ہوں میں دفتر میں۔ السلام علیکم ابا۔ ابا کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ابا تیں میکوں دعا ݙتی ہے، میݙی نوکری ولا بحال تھی ڳئی ہے، لہذا آئندہ میں تیݙی کوئی نافرمانی کریساں، کتھائیں ہوٹلیں تے کھانا کھاوݨ کائنا ویساں، جو کجھ کھاسوں کٹھے ٻہہ کے کھاسوں، تیݙی دوا دا خرچہ، تیݙا جو خرچہ ہوسی، اے ٹو زیڈ، جتی، کپڑا، مٹھ مروڑا سارا میں آپ کریساں۔ لہذا اے تیݙی دعا نال میکوں تنخواہ ہی مل ڳئی ہے، میݙی تنخواہ رکی کھڑی ہے۔ ہک، ݙو، ترے، چار، پنج، چھی، ست، اٹھ، نو، اے 10، اے 10,000 رکھ توں اپݨی جیب وچ۔ اے توں اپݨے کنوں خرچہ رکھ۔ اے تہاݙی اجازت نال میں اپݨے کنوں 1000 رکھاں چا۔ شاباش میرا پتر، شاباش۔ دعا کیتی کر۔ دعا ہے۔ اپݨے سارے ٻالیں کوں دعا کیتی کر۔ سارے کوں دعا۔ تیݙی دعا میکوں ولا ہوں سٹیج تے پچا ݙتے سی جتھاں میں پہلے ہم۔